بجك أب كل تجري أملا إثيوبيا زكاة زلة شوعي هجروا مرجع إثيوبيا قبل من جه جمير دمسك وهب زجمر لخوينه بهراو بورد مرجع إثيوبيا دما أقدم أملا كل تجرين وكل كفال كبابيتات كل الأمحران لما علت مرجع كم زي كيد أفليتيو أب كلات أمحران أوروميان أبقى كبابيتات استجمر مسرح مدماس دما بسنكت تاوس سقات كم استقارت اتبورد أفليت الله حلفتنا يتبورد ميلات ورق هايلو أبزهابتهم مجلسي مبل شوعي حفشوا مرجع إثيوبيا نجوا كم زجمر بمجلس أب كلهم 5,110 شومنتن نقطات نجوا ساعة شدشت دمت مهاب كم زتجمر يا حبيرا أستا شدشت 295 نقطات جن كفرق ساعات كسب حد ساعات دون جيم كم زخفتو حبيرا لا بجك هذه 243 نقطات بسنكت تاو كونتات كم زي تخفت بمجلس أبقى كبابيتات كل الأمحران أوروميان تخفتهم زتعاتو كم زلون تقيسلا تبوردا قديمو أو تجراي زركبهم قال كبابيتات مرج أخم زي كايد أفليت نيريو أو تمرج أخ كايد اللهم زي كألا كبابيتات زنك أساقو سعوطوات مقعزيام قادم تأقم كم زخونون اتبوردي زملكت زاقتنا يمرج أتعذبتين أو أستات 4 نقطات بمبصح كم زت تعذبوه زت قالت أخوينو وكلت بوليتيكاوين سلفتات بوغنم نبستات 4 كلتن نقطات كم زبصحو تحبيرو لعل قصراد مستين مدمص النقطات يوحزو كم زلو بمقلاص دما أبقى كبابيتات نوح مسرعي يرأى كم زلون تقريص الله بفلا يابتم ديجيتالاو مزقبا استخايدلهم أو أدي سابان كالوت كبابيتاتن زركبو بوتاتات مدنقواي تفتيرو نزن مفتاح تعرتات يكايد كم زلون اتابع سلطان نايز بورد قليص الله مسقال كبابيتات بينشانقل قمز زلو ركب بمقراصون وانا وحبريتا كركب كم زي تخاله سمز مرجع ابراهيم يوم اتبوردن اتمرجعن مكياد لعل 350 شح ابالات اوافيرو كم زلو يزغلص ازغم زيلن كل دما بحافشا لعل 5 مليون سبات كدمصو تمزغيبو مهلاوم تغليصو از قطر دما لعل كل تسيسو تقلالا بزح حزب اثيوبيا بمخانو درجه اب تاريخ تهاجر زبزحو نخد مصوز تمزغبو قصري كوينم علو نالو عمت بزح مرستي كاب تقدم 5 عمت زنبره ب30 كلتن مئتاويتي زايد زلا كاب حلفه شدشت مرجعات دما امنا زبزحيو نزم الرجع ملكيت دما اتي ابز مرجع كعوت مخانو درجه فلوت كوين زلو قدام منستر ابي احمد اتم تاريخاويان صلاتنا زبلهم مرجع كيكايد تصابات حيلتات يوافرو الله ويلو قدام منستر ابي احمد اب شوعي حفشاو مرجع اب تولد عد زخونت بشاشه دمص دحر مهابو غازيطኛታት ابزهابو مغلصي تاريخاويان صلات زبلهم حيلتات اب ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ምርጫ መክያድ ከምዘይ ከአል ከእሙና ينفتينا ميلو تقدم منستر حزبي اب ኢትዮጵያ كهانص دل ديمقراسياዊ ስርዓት እንታይ ከም ዝገብር ንምውሳን መሻርክቲ ኾነ ገናሕቲ አየድልዮኒ በመባል ነተምርጫን ምፍሻል በጸላት ኢትዮጵያ ፈተነ ከም ዝተገብረ ተዛሪቦ አብይ አህመድ አብታ መበቆሎ ዝኾነት አብዞባ ጀማ ተርከብ ወረዳ በሻሻ ኾይዲዮ ድምጹ ዘሃበ እትንስዝ መርሐት ሰልፍ ብልጽግና ድማ አባይቶ ኢትዮጵያ እቲ ዘለዎ ወናበር ዓቂቦ ክቅጽልን ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ድማ መሪሕነቱ ክቅጽልን ዳርጋ ፈሉጥ ምዃኑ ይዝግለጽ ዘሎ كسب حجي 42 بوليتيكان ودواتهم ابز مرجع كم ساتفو زلو زغلاص نز مرجع خاب بجكاتهم ناي وشط هاجر تعذبتي ناي قدم بريزيدنت كينيا اوهور كينياتا زركبوم وكلت حبرت افريقان ايغادنون نت مرجع نعذبو اب ኢትዮጵያ يمزلو اتا هاجر ابزوان بسفيح كفالاتا يعناو زخونه ግጭት ይካየደላ ኳንታ ሃለወ ሰልፊ አብይ አህመድ በሰፊሕ ከዕወት ምዃኒ ዝግመት እታ አብዝናይ ሕጅ ምርጫ በደረጃ ክልል እታ እንኮ ምርጫ ዘይግበረላ ዘሎ ትግራይ ድማ سنك زي متشو كونتات مرجع كايد الله خمزي كاليو هجراو بورد مرجع إثيوبيا زفلت تاكلل بسنكتي كابكل تشحن عسران كساب كل تشحن عسران كلتن زتخيد دماو كينات حد أبقى تصال بوليتيكا وعقرقرن وطرن تشيمة زلا ودرب عند شعة عامة أبي أحمد أبكل تشحن 10 شومنتن أنصارت النويح وانا بسلطان صنحق جنبار إيه ودق استخيده هزبه وتقاوم سعيبيو نفسلطان زمته البوليتيكاون محبراون مديات سفحت عرياتات كجبر تسفات غير لو كنت نبره تهاجرجن كساب حجيب بفلاي دمكاب كتماتات وصاي ابو زح كبابيتات ابقى ጻለ ግጭትን ጎንጽን ያዘላ ሰልፍ ብልጽግና ድማ አንጻርቲ በውሽጣው ወደደር ዝተዳኸመን ዝተባታተነን ተቃውሞ ነተሃገራው ምርጫ ከዕብሉ ላይ ተጽቢት ዝግበረሎ ተቃውምቱ ወደባት መንግስት ፌደራል ነመራሕቶም በመእሳርን አፖለቲካውን ንጥፈታቶም ሕጋውን ምሕዳራውን ዕንቅፋት በመፍጣርን ከም ዘዳኸመም ዝኸሱ ኮይኖም መንግስት ግን ነዚ ክስተታት ይነጽጎዮ ሮይተርስ ሓዊሱ ብዙሓት ዓለም ለኻውያን ሜድያታት ከም መፋርቕ ወርሒ ለካቲት ጀሚረን ካብ ውሽጢ ኢትዮጵያ ጸብጻብ ከይሕልፋታ ኣጊደንያን
ከም ዝከር ሰልፊ ብልጽግና ኣብ 2021 ኣብ ዝተኻየደ ምርጫ ካብ 484 ወናብር ሃገራዊ ባይቶ 410 ወናብር ረኺቡ ነይሩ እዩ። ሕጂ እውን እንተኾነ ነዚ ቁጽሪ ወናብር ክውስኸሉ እምበር ከጉድለሉ ዘሎ ተኽእሎ ኣመና ጸቢብ እዩ። ኣብ ከባቢ መጻወቦ ባብኤል መንደብ ካብ ወደብ ዓሰብ ርሑቕ ኣብ ዘይኮነ ከባቢ ሓይሊ ባሕሪ ኤርትራ 4 ናብ ክልል ማያት ኤርትራ ኣትዮም ዝተባሃሉ የመናውያን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወን ነጀላብኦም ከም ዝሃገረን ብወገን የመን ክስ ቀሪቡ። ኣብቲ ብወገን የመን ወፂእ ዘሎ ዜና ድማ ኣብ ገማግም ባሕሪ ናይታ ካብ ወደብ ዓሰብ ከምኡ ድማ ካብ ባብኤል መንደብ ኣብ ቀረባ ርሕቐት ዘላ ሞካ እትበሃል ቦታ ናይ የመን ዝነበሩ 4 የመናውያን ገፈፍቲ ዓሳ ብናይ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣብ ኮለላ ዝነበሩ ሓይልታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ጀላብኦም እውን ተሃጊሩ ናብ ኤርትራ ከም ዝተወስደን እዩ ተገሊጹ። እቲ ኣጋጢሙ ዘሎ ፍጻመ ድማ መቐጸልታ ናይቲ ኣብ መንጎ ሓይሊ ባሕሪ ኤርትራን የመናውያን ገፈፍቲ ዓሳን ዘጋጥም ፍጻመታት ኮይኑ እዞም ገፈፍቲ ዓሳ ከዓ መብዛሕትኡ ግዜ ካብቲ ዕጡቕ ጉጅለ ሑቲ ዝቆጻጸሮ ከባቢታት የመን ዝተበገሱ ብምዃኖም ዕጡቕ ጉጅለ ሑቲ የመን ዝተኸሎ ዓለምለኻዊ ኣፍልጦ ዘይብሉ መንግስቲ ናይቲ ከባቢ ከዓ ንኤርትራ ብተደጋጋሚ ከፈራርሕ ተሰሚዑ ነይሩ እዩ። ሕጂ እውን እንተኾነ 4 የመናውያን ተታሒዞምና ብምባል ንኤርትራን ሓይሊ ባሕራን ጠቒሶም መረረን ክስን ኣቕሪቦም ኣለዉ። እዚ ይኹን እምበር ብተደጋጋሚ ኣብ ዝወፅእ ሓበሬታታት እዞም ገፈፍቲ ዓሳ ንማያዊ ግዝኣት የመን ሓሊፎም ከምኡውን ንኣህጉራዊ ማያት ሓሊፎም ናብ ክልል ማያት ኤርትራ ከም ዝኣትውን በዚ ኸ ኣብ ተደጋጋሚ ኣብ ኮለላ ብዝጸንሐ ናይ ሓይሊ ባሕሪ ኤርትራ ኣሃዱታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው እዩ ዝጽብጸብ። ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ሓደ ላዕለዋይ ወተሃደራዊ በዓል ስልጣን ነበርን በዓልቲ ቤቱን ብዕጡቓት ተጨውዮም። ካብ 2015 ክሳብ 2017 ኣፈኛ ሚኒስትር ምክልኻል ናይጄርያ ኮይኑ ዘገልገለ ሜጀር ጀነራል ራቤ አቡበከር ትማሊ ሰንበት እዩ ናብ ካስቲና ኣብ ዝበሃል ዞባ ኣብ ዝርከብ ገዝኡ ኣብ ዝኸደሉ ኣብ ዝነበረ እዋን ከም ዝተጨውየ ዝተገለጸ። ወሃቢ ቃል ሰራዊት ናይጄርያ ጀነራል ማይክል ኦኖጃ ሂብዎ ኣብ ዘሎ መግለጺ እቶም ጅሆ ዝተታሕዙ ሰባት ናጻ ንምውፃእን ነቶም ዝማረኽዎም ንምእሳርን ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ሓቢሩ። ጭውያ እቲ ጀነራል ነጸብራቕ ናይቲ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ዘሎ ናይ ጸጥታ ስግኣት ምዃኑ ተገሊጹ። እቶም ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሸፋቱ ተባሂሎም ዝፍለጡ ዕጡቓት ንገንዘብ ክብሉ ሰባት ዝጨውዩ ኮይኖም ጥሪት ብምስራቅ ከምኡውን ኣብ ገጠር ማሕበረሰባት መጥቃዕቲ ብምፍጻም እዮም ዝፍለጡ። ካልኦት ዕጡቓት ጅሃዳውያን እውን ኣብቲ ከባቢ ይንቀሳቐሱ እዮም። ዞባ ካትሲና ሓንቲ ካብተን ዕጡቓት ብተደጋጋሚ ጭውያን ቅትለትን ዘካይዱለን ግዝኣታት ናይጄርያ እያ። ኣብቲ ከባቢ ዝርከባ ካልኦት ዞባታት ድማ እቶም ዕጡቓት ንኸየትክዕወን ምስኦም ሰላም ክገብራ ፈቲናን እኳ እንተነበራ እቲ ሰላም ግን ዘላቒ ከም ዘይኮነ እዩ ዝግለጽ። መንግስቲ ጅሆ መሓዝ ንምክልኻል ዝተፈላለዩ ስጉምታት ይወስድ ከም ዘሎን ጅሆ ንምፍታሕ ከዓ ገንዘብ ምኽፋል ዘይሕጋዊ ከም ዝገበሮ እዩ ዝገልጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።